یہ چھ آکاشوانی شام چہ 6:50 سپد خبرن ہند بلٹن ہت چھس بہ رؤف احمد گوڑ خاص خبرن پہ اخ نظر وزیر اعظم نریندر مودی زنان با اختیار بناؤن باپت رلت میلت کام کرنے کی ضرورت پہ زور دتمت مرکزی سرکارن ڈیزلس پہ برآمدی ڈیوٹی مز ہریر کرنک فیصلہ کورمت جموں کشمیر کس لیفٹننٹ گورنر منوج سنہا سند ون نشہ کس بدتس مقابلہ کرن وقت اہم منگ ایران کن بندرگاہن ہز ناکہ بندی کرنے کے اعلان پتہ تیلک عالمی نرخ $100 فی بیرل کھت ہر وتمت تو نامور گلوکارہ آشا بھوسلے سند آخری رسومات آئی آز ممبئی ہز شیواجی پارک مز ادا کرنا ون خبر تفصیل سان وزیر اعظم نریندر مودین ونم بھارت ناری شکتی یعنی زنانن ہند طاقت پنہ محنت ہمت اعتماد کی بدولت نوین تھزرن تام ووتمت تمو تمام لوکن پہ زور دتمت زِ تم کرن دستیاب موقعن وزجار دت زنانہ با اختیار بناؤن باپت رلت میلت کام آز نو دہلی مز ناری شکتی وندن سمیلنس خطاب کران وون تمو زِ بھارت 21ویں صدی ہندین ساروی کھت بڑن فیصلن مز اخ فیصلہ کرنس کن پکان تو یہ فیصلہ زنانہ با اختیار بناونس آیتن میں بہت ذمہ داری کے ساتھ کہہ رہا ہوں کہ 21ویں صدی کے مہتوپورن نرنیوں میں سے ایک مہتوپورن نرنय یہ ہے یہ نرنय ناری شکتی کو سمرپت ہے ناری شکتی بندن کو سمرپت ہے ہمارے دیش کی سنسد ایک نیا اتہاس رچنے کے قریب ہے ایک ایسا نیا اتہاس جو اتیت کی سنکلپناؤں کو ساکار کرے گا جو بھوشیہ کے سنکلپوں کو پورا کرے گا ایک ایسے بھارت کا سنکلپ جو سمتا مولک جہاں ساماجک نیائے کیول ایک نعرہ نہ ہو لیکن ہماری کاریہ سنسکرتی کا ہمارے ورک کلچر کا ہماری نرنय پرکریا کا سوابھاوک حصہ ہو وزیر اعظمن ون پارلیمنٹ اخ نو توریخ رقم کرنس کن واریاہ نزدیک یم ست پات کال تو ین کال دشوین ہنزن خواہشن ہند تکمیل سپد وزیر اعظمن ون ریاستن ہنزن اسمبلین پہ ملک چہ پارلیمنٹ تام واریاہن دہلن ہند انتظار یم رتن 16 17 تو 18 تاریخ ختم سپدن وول राज्यों की विधान सभाओं से लेकर देश की संसद तक दशकों की प्रतीक्षा के अंत का समय 16, 17, 18 है 2023 में नई संसद में नारी शक्ति वंदन अधिनियम के रूप में प्रथम कदम उठाया था वह समय से लागू हो सके महिलाओं की भागीदारी हमारे लोकतंत्र को मजबूती दे इसके लिए 16 अप्रैल से संसद के बजट सत्र की विशेष बैठक का आयोजन होने जा रहा है زنانن تو بچن ہز بجائی متعلق مرکزی وزیر انپورنا دیوی ونمت ناری شکتی وندن ایکٹ اخ سٹھائی بوڑ تو انقلابی قدم تمو ون امہ قانون کی بدولت سپد زنانن فیصلہ سازی مز مرکزی کردار حاصل ناری شکتی کے لیے جو ماننیہ پردھان منتری جی کے دوارا ہستक्षेप کیے جاتے ہیں کہ ناری ہر ایک چھیتر میں آگے بڑھے وہ سمردھ ہو وکست بھارت کے لیے ہماری مہیلاؤں کا یوگدان مہتوپورن ہو تو ان کو آگے بڑھاتے ہوئے اب ناری شکتی وندن ادھینیم میں جو سنشودھن ہے مہیلاؤں کا ریزرویشن جو 33% ہے ان کا حق ان کا ادھیکار دیا لوک سبھا ہز سابق اسپیکر میرا کمارن ونمت فیصلہ سازی مز زنانن ہز شمولیت نہ صرف بھارت بلکہ پورے انسانی نسل باپت اہمیت تھاوان تمو ون زنانہ منصوبہ بندی نش دور تھونکس نتیجس مز سپد سماجی ترقی تو قومی ترقی متاثر اور آج پورا ہونے جا رہا ہے تو مجھے تو بہت خوشی ہو رہی ہے زنانن متعلق قومی کمیشن چیئر پرسن وجیا کے راحت کرن آکاشوانی ست کت کران ونمت یہ اخ بوڑ تو تواریخی قدم تو امہ ست سپد زنانن فیصلہ سازی مز مرکزی کردار ادا تمو ون ریاستی اسمبلین تو پارلیمنٹس مز زنانن ہند زیادہ کھت زیادہ تعداد ست بہتر فیصلہ تو پالیسی بارسس ہمارے دیش میں مہیلاؤں کے لیے ان کو نرنय پرکریا میں بھاگیدار بنانے کے لیے یہ بہت ایتہاسک قدم اٹھایا گیا ہے یہ کیول ایک قدم نہیں ہے دیش کی جو مہیلائیں
जो केवल कभी सहभागी नहीं है, वो हमारी नेतृत्व करता है, उनको भी आज काम करने के लिए बहुत अच्छा अवसर मिलेगा। भारतीय पैरा ओलंपियन तो खेल रत्न इनाम याफ्त दीपा मलिकन वोनमुत ज वजीर आजम नरेंद्र मोदी सिंद तरफ मुतरफ करनावन आमते एक्टुक मकसद जनान मुल्क फैसले साजी हज अमल सद सिद वाबस्त कर तिहज नुमाइंदगी व्याकार तो तरक्की यकीनी बनावन। सशक्त होने का एक पूरा सम्मान जो आदरणीय नरेंद्र मोदी जी ने इस बिल के माध्यम से रखा है, जिसे हम नारी शक्ति बंधन अधिनियम के रूप से जान रहे हैं, इस माध्यम से एक निवेदन करना है कि जो भी महिलाएं हैं वो अपने इस अवसर को पहचाने, ज्यादा से ज्यादा पूरे देश में ये प्रेरणा होनी चाहिए कि अधिनियम बहुत जल्दी लागू हो। कथक डांसर तो अदाकार प्राची शाहन वजीर आजम नरेंद्र मोदी सिंद तारीफ करान वोनमुत जनान असम्बलियन तो पार्लियामेंटस मज 33% सीट आयतन थवन बेहतरीन अमल तम सत कर सोन मुल्क तरक्की हंदन नवन मंजिलन कुन पिलव। Definitely way too beyond even 33%, to be actually honest. So a big pranam and namaskar to Prime Minister Modi ji for obviously starting and thinking so much for us. जम्मू कश्मीर वक्फ बोर्ड ची चेयरपर्सन डॉक्टर दरख्शान द्राबीन वोनमुत असम्बलियन तो पार्लियामेंटस मज जनानन रिजर्वेशन दिन सत मेल मुल्क च जनान बा इख्तियार बनावनस मज वारिया मदद। श्रीनगर प्रचार वसीलन सत कथ करान वोन तिमो 2029 में ये जमीन पे आएगा, जैसे पार्लियामेंट में, हमारी असेंबलीज में, अपर हाउसेज में वीमेन्स की जो भागीदारी है वो पूरी हो जाएगी और 33% भी वीमेन्स को मिलना और प्रधानमंत्री जी ने जिसका वादा किया है वो पूरा होने जा रहा है। बचाव वजीर राजनाथ सिंहन वोनमुत पतमन कहन वरियन दौरान खेलन हंदिस शोबस मज भारतन जान पेशरफ्त प्लवमज। लखनऊस मज आज संसद खेल महाकुंभ च इफ्तिताही तकरीब खिताब करान वोन तिमो मरकजी सरकारन खेलन हंदिस बुनियादी ढांचस पे 5,000 करोड़ रुपये खर्चेमित। पहले हम केवल एक क्रिकेट और हॉकी खेलने वाले देश के रूप में सारी दुनिया में जाने जाते थे, और जब बात ओलंपिक खेलों की आती थी तो हम मेडल्स टैली में अपना नाम तक दर्ज नहीं करा पाते थे। लेकिन अब भारत के बड़े बड़े स्पोर्ट्सिंग इवेंट्स में अपनी एक अलग पहचान बनाने में हम सफल साबित हो रहे हैं। मेरी कोशिश यही रहेगी यह सिलसिला लगातार आगे भी बना रहे। जम्मू कश्मीर के लेफ्टिनेंट गवर्नर मनोज सिन्हा वोनमुत तुथ जम्मू कश्मीर बारस सन्न जरूरत ये सन नौजवान पूरे दुनिया बापत वत चंग बनन न पन पान नशे हिवी बित नश खत्म कर। जम्मू कठवाहस मज आज नशा मुक्त जम्मू कश्मीर अभियान तहत अकिस अवामी रैली खिताब करान वोन तिमो यह चैलेंज कापी रटुन वक्त अहम जरूरत। तिमो वोन मजीद इन वाले 3 रेतन दौरान यह न सिर्फ अख मुहिम चलावन बल्कि जम्मू कश्मीर मज अमि हवाले अख मुस्बत तब्दीली अन्नुक ब्योल ववन। यह महायज्ञ तब तक पूर्ण आहुति को प्राप्त नहीं होगा जब तक हम इस संघ राज्य क्षेत्र के शरीर में फैल चुके नशे के विष को पूरी तरह समाप्त नहीं कर लेते हैं। कठुआ के प्रत्येक नागरिक और प्रबुद्ध जनों से, नौजवानों से, यहाँ की बहनों से मैं विनम्रतापूर्वक आग्रह करना चाहता हूँ कि हर परिवार को साथ आने की जरूरत है, सबको साथ जुड़ने की जरूरत है। नशे की पूर्ण समाप्ति तभी होगी जब हम सामूहिक रूप से एक साथ जुट करके अपनी जिम्मेदारी का निर्वहन करेंगे। हमें मिलकर के एकजुट होकर बिना किसी संकोच के इस चुनौती का सामना करना होगा। नशा केवल एक व्यक्ति को नहीं, पूरे गांव और मोहल्ले की साख और भविष्य को मारता। तस्करों और अपराधियों पर कठोर कार्रवाई ये जरूर सुनिश्चित की जाएगी, लेकिन जो व्यक्ति इस जाल में फंस चुका है उसे सहानुभूति, उसे करुणा, उसे सहयोग देकर के उसको इस जाल से निकालना ये हमारी सबकी जिम्मेदारी है। अमि ब्रोह लेफ्टिनेंट गवर्नरन 1 अप्रैल पूरे जम्मू कश्मीर मज नशा मुक्त जम्मू कश्मीर अभियान तहत बेदारी सरगर्मियन हुंद आगाज कोर्मुत। अत मौके पे वन एलजीन पन्निस पैगामस मज इंतजामिया नौजवान अमि बित नश बचाव बापत होल गंडित। तिमो दित नशु कारोबार करन वालिन खिलाफ सख्त कार्रवाई हुंद पैगाम। ड्रग स्मगलिंग से जुड़े तस्कर का पासपोर्ट, उसका ड्राइविंग लाइसेंस, उसका आधार नंबर, उसके आर्म्स लाइसेंस सब कुछ निरस्त कर दिया जाएगा, और अगर फरार होगा तो लुकआउट सर्कुलर जारी किया जाएगा। एनडीपीएस एक्ट के तहत उसकी चल अचल संपत्ति भी अटैच की जाएगी, बैंक अकाउंट फ्रीज किया जाएगा और उसके खिलाफ फाइनेंशियल इन्वेस्टिगेशन भी प्रारंभ किया जाएगा।
قوم چھاز 1919 مز امرتسر پنجابس مز جلیاں والا باغ جائے برطانوی افسر ریجنالڈ ڈائر سند طرف مارنہ آمتن موسوم شہرین خراج عقیدت ادا کران. جلیاں والا باغ نیشنل میموریل ٹرسٹ چھاز یمن نفرن ہند 107 شہیدی دیوس مناوان. صدر جمہوریہ دروپدی مرمو، وزیر اعظم نریندر مودی، داخلہ وزیر امت شاہ، بچاؤ وزیر راجناتھ سنگھ تو واریاہو دویمو شخصیتو جلیاں والا باغ کین بہادر شہیدن خراج عقیدت ادا کورمت. جموں کشمیر لیفٹیننٹ گورنر منوج سنہن تو جلیاں والا باغ کین شہیدن خراج پیش کورمت. پنس أکس پیغامس مز تمو وونمت زِ یمن وطن دارن ہز عظیم قربانی چھ ملک چہ تحریک آزادی ہند اخ اہم باب یس اخ خوشحال پرامن تو ترقی یافتہ قوم کی تعمیر باپت اسہ تحریک بخشان چھ. پور ملکس سی پگہ جموں کشمیرس مز تہ بیساکھی ہند بوڑ دہ چکہ چاو سان مناونہ. جموں کشمیر وزیر اعلیٰ مور عبداللہ بیساکھی ہندس موقع پہ لوکن مبارک کورمت. أکس پیغامس مز تمو وونمت زِ بیساکھی ہند بوڑ دہ فصل لونہ عکاسی کران. تمو دعا کورمت یہ بوڑ دہ یین جموں کشمیر باپت امن ترقی تو خوشحالی ہز خوش خبر ہتھ. امریکہ طرف ایرانی بندرگاہن ہز ناکہ بندی ہند اعلان پتہ یل ایشیاہس مز توانائی ہند بازار دوبارہ یل سپد تیل کالمی نرخ وٲتۍ $100 فی بیرل کھۄتہٕ تہِ ہیوٚر. خام تیلس مز سپد 8.5% ہُرٮ۪ر تہٕ یہِ ووت $102.37 فی بیرل. اتھ دوران مرکزی سرکارن ڈیزلس پہ برآمدی ڈیوٹی $21.50 فی لیٹر پہ بڑھوت یہ $55.50 فی لیٹر کرمز. خزانہ وزیرن وونمت زِ ایویشن ٹربائن فیولچ برآمدی ڈیوٹی $29.50 فی لیٹر پہ بڑھوت $32 فی لیٹر کرنا آمٕژ. یہ فٲصلہٕ ملکس مز ڈیزل تو ATF موقول دستیابی یقینی بنانے کی غرض ننہٕ آمُت. امہ حوالہ کتھ کران وون جموں کشمیر کے نامور ماہر اقتصادیات ڈاکٹر اعجاز ایوبن آکاشوانی نیوز سری نگرس. ایویشن ٹربائن فیول جو ہے یہ پرائمرلی ہمارے جو ایئر لائنس ہیں ان کے کام میں آتا ہے. تو سیم ریزن یہی ہے جو پرائیویٹ ریفائنریز ہے اس پہ ٹیکسز لگائے گئے تاکہ وہ ڈس انسینٹیوائز ہو جائے گلوبلی ٹریڈ کرنے سے اور زیادہ سے زیادہ جو پروڈکشن ہے وہ انڈین مارکیٹس کو ہی سپلائی کرے. سملرلی اگر ایویشن ٹربائن فیول پہ یہ ٹیکس بھی لگایا گیا ہے تاکہ ہماری جو ڈومیسٹک ایئر ٹریول ہے اس کی جو کاسٹنگ ایسکلیٹ ہو رہی ہے بیکاز آف دا فیول پرائسز وہ بھی کنٹین ہو جائے تاکہ میکسیمم جو پرائیویٹ ریفائنریز ہے وہ جو فیول ہے وہ ڈومیسٹک ایئر لائنس کو ہی ملے. بیکاز ایئر لائنز از ون آف دا پرائمری اکانومی میں ایک بہت بڑا حصہ ہے لاجسٹکس کا باقی چیزوں کا, تو اس کو بھی کنٹین کرنے کے لیے سرکار نے یہ ایک فیصلہ لیا ہے. بہار ینس ستی جموں کشمیر سیاحت محکمن پنہ تیاری شروع کرمژ. ڈائریکٹر ٹورزم کشمیر سید قمر سجادن وونمت زِ محکمہ کرِ پگہ یعنی 14 اپریل مناونہٕ یِنہٕ والہِ بیساکھی ہٕنٛدِ بڑِ دۄہ باپت مشہوٗر عالم سیاحتی مقام گلمرگہِ اکھ خصوصی پروگرام منعقد. ڈپارٹمنٹ آف ٹورزم کشمیر آپ سب کو دعوت دیتا ہے گلمرگ بیساکھی میلہ میں. آئیے اور دیکھیے ہماری مٹی کے رنگ جہاں بھنگڑے کی دھوم ہوگی اور روف کی نزاکت بھی. ہم لا رہے ہیں کشمیر کی پر اسرار ثقافت اور بیساکھی کی خوشیاں ایک ہی جگہ. یہاں ہوں گے موسیقی کے رنگ, ہاتھ سے بنے فنکاری کے نمونے اور ہمارے ذائقے دار پکوان. اپنے دوستوں اور گھر والوں کے ساتھ آئیے اور اس بہار کو ہمیشہ کے لیے یادیں بنا لیجیے. تاریخ 14 اپریل 2026, مقام گلمرگ. کشمیر کی ٹھنڈی ہواؤں میں دوستی اور محبت کا جشن. تو پھر گلمرگ میں ملتے ہیں. کشمیر ٹورزم یعنی جنت آپ کا انتظار کر رہی ہے. Brought to you by the Department of Tourism Kashmir. تو ون ریل خدمتن ہند حوالہ یہ خبر. شمالی ریلوے طرف 1 اپریل پہ 15 اپریلس تام سری نگر کٹرا ریلوے سیکٹرس پہ خصوصی ریل سروس بہم تھونہ یوان. یہ گاڑی یمن دہن دوران صبح 10 بجے تو 5 منٹن پہ شری ماتا ویشنو دیوی کٹرا سٹیشن پہ نیرِ دوپہرس 1 بجے تو 35 منٹن پہ سری نگر واتان. خصوصی ریل گاڑی سری نگر پہ دگرس 3 بجے تو 10 منٹن پہ نیرت شام 7 بجے کٹرا واتان. ات دوران بھارتی ریلوے سوارین ہز سہولت باپت ریل ون ایپ تہ متعارف کرمت. اب سفر ہوگا اور بھی ایزی اور اسمارٹ. انڈین ریلویز لے کر آیا ہے ریل ون ایپ, آپ کی ہر ٹرین چلنے کے لیے ایک کمپلیٹ سولوشن. اب الگ الگ ایپس کی ٹینشن ختم. ٹکٹس ہوں یا اپڈیٹ سب کچھ ایک ہی جگہ. چاہے ریزرو یا ان ریزرو ٹکٹس بک کرنے ہوں یا پلیٹ فارم ٹکٹ لینا ہو, سب کچھ ایک ایپ سے پاسبل ہے. بھارت چہ نامور گلوکارہ آشا بھوسلے سند آخری رسومات آئی از ممبئی ہز شیواجی پارک مز دگرس 4 بجے پور سرکاری اعزاز سان ادا کرنا. ات موقع پہ فلمی دنیا سی دویمن شعبن ست وابستہ واریاہ اہم شخصیت ست موجود.
آشا بھوسلے سپد رات 92 ورش وٲنٛسہِ منٛز ممبئی اندر سورگواس. خبرن ہٕنٛدِ بُلٹن ووتان دسہِ ٲسن اجازت. خدا حافظ.